زمین پہاز، نبشتہ کار زیردان بلوچ۔ زمین ءُ راج پہازانی ہاترا ہر ہما ند وتی راجی ذمہ واریاں سرپد انت کہ آہانا وتی راجی جنز ءُ راجی شہیداں گوں مہر انت۔ آ اے زانت ءُ زانگ ءِ واہند انت کہ اگاں مارا مروچی گیدی ءِ دمکاں پجارے ہست، گڑا راجی شہیدانی داتگیں دیمونیانی برورد انت کہ وتی زند ءِ ہمک واہگ ءُ واہشت کربان کرتگ انت ءُ راجی نپ ءُ سیتانی پہریزگ ءِ ہاترا یک نوگرہیں دگے گچین کرتگ۔ ءُ اے ہما راہ انت کہ آئی ءِ اندرا تن ءُ گژن، درتہ پچی ءُ پادشپادی، بزگی ءُ لاچاری ءَ ہوار ہر ہما انسان ءَ چہ دور ءُ جتا کہ آئی ءَ ابید دمانے نپس گٹگیر بوتگ، بزاں مات ءُ کہول ءِ ایدگہ مردم۔ مروچی من یکبرے پدا وتی ند پہ ہما سرمتاب ءُ نمیران بوتگیں راجی پسگاں چست کتگ کہ آ مزن پگر ءُ مزن بالاد منی دوئیں دانکانی محتاج نہ انت، چیا کہ راجی رسانکدرا مزن مزنیں راجی نبشتہ کار ءُ شاعراں وتی ہیال ءُ لیکہ جوانیں رنگے ءَ کماتگ انت۔ بلے من کہ وہدے قلم چست کت کہ پہ راجی تمردیں سراں چیزے نبشتہ بکناں، ہمے دمان ءَ منا لبزاں دروہت۔ من کسانیں ساہتے ءَ اجکہی ءِ آماچ بوتاں ءُ نزانت کہ وتی نبشتانک ءَ کجا چہ بنگیج بکناں۔ منی ندارا چشیں لبز مان نہ ات کہ کماش ءُ ساربانیں صالح ءُ آئی ءِ کنگریں ہمراہ دلسردیں درمان جان ءُ سبرو بالاچ ءِ ہاترا کماتش بکنت۔ ہمے شون دات کہ راجی جنز دیمونیانی پاک ءُ سلہیں راہ انت۔ کماش صالح گوں وتی پہک دلی ءُ راجدوستی ءَ زیک بلکیں ما نزانتگ ات کہ کولواہ آواران ءِ کوہ ءَ یک انچیں انسانے وتی سرمچاریں زہگ ءُ سنگتاں گون انت کہ ہر جاہ ءُ ہر دیوان ءِ براہ انت۔ لبز کماش پہ ہمے ہاترا نبشتہ بیت کہ راجی جنز ءِ تہا کماش صالح گونگیں انسان کم گندگ بیت کہ وتی راجی پرز ءَ سرپد بہ بیت۔ اے عمر ءَ دژمن ءِ دیما گوں تلاریں بالاد ءَ میلانک بہ بیت ءُ ورناہاں سکین بدنت کہ کربانی گوں جوزگ ءُ پرز شناسی ءَ بندوک انت۔ اگاں کماش صالح ءَ بلوٹتیں کہ من پیراں، سالی ءَ کوہ ءُ اگارانی بدل ءَ وتی زہگ ءُ لوگ ءِ دیما بباں، گڑا پہ آئی ءِ واستہ اے گرانیں پیسلہ یے نہ ات، بلے دژمن ءِ ظلم ءُ زور، راج ءِ بزگی مارت ءُ ہمے پیسلہ یے کت کہ من ہچ دابا دژمن ءِ پادوم ءَ نشت ءُ سرا جہل کت نہ کناں۔ چرے ہبرا چہ کماش ءِ گڈی پیسلہ مارا ءُ شمارا وت رسیت کہ کماش یک سرجمیں بلوچے ات، راجدوست ءُ مہروانیں انسانے ات۔ کماش صالح ءِ ہمراہ ءُ سنگت دلسرد بلوچ ءُ بالاچ جان ءَ ہم دژمن ءِ ہلاپ ءَ ہمے پیسلہ کتگ ات کہ داں ساہ بروت ءُ بیئیت، گڑا دژمن مارا سنگراں گندیت۔ دژمن ءِ بگیری ءَ ہمے پیسلہ آئی ءَ را وتی آکبت ءِ تہاردیمی ءُ مرگ ءِ کلوہ ءَ دنت کہ ابید ءَ آجوئی ءَ دگہ ہچ راہ ءُ دگ نیست کہ ما وتی باندات ءَ روژناہ بکنیں۔ چوش کہ دژمن ءَ پہ بلوچ راجی جنز ءِ ایرموش کنگ ءِ ہاترا ہر وڑیں رپک ءُ پندل سازتگ ءُ سازگا انت، بلے بلوچ راجی پسگاں اے پیسلہ کتگ کہ گلامی ءِ بدیں نام ہچ وڑا قبول نہ انت۔ دژمن چکس ظلم ءُ زوراکی بکنت، ما ہم پہ راجی پجار ءِ رکینگ ءَ وتی ساہانی ندر کنگ ءَ چک ءُ پد نہ بئیں، پرچا کہ ہاموشی ءُ دژمن ءِ دیما سر ءِ جہل کنگ مئے ہزاراں سالگیں راجی پجار ءَ پلکیت ءُ آیوکیں وہد ءَ ماں گیدی ءِ تاکاں بلوچ پہ درور پشت نہ کپیت، گڑا پہ آجوئی ءِ کٹگ ءَ دژمن ءِ ہر سکیانی دیما میلانک بوگی انت، دانکہ باندا راجدپتر ءُ آیوکیں پدریچ ءِ تہا میاریگ بوگ ءِ بدل ءَ سر پہ پہر ءُ شان ءَ برز بہ بیت۔ اگاں اے ہاترا ملکموت کئیت ءُ چمانی دیما سہرا بیت، پہ بچکند آئی ءِ امبازگ مئے راجی ڈبہ ءُ ذمہ واری انت ءُ ہمے راجی ڈبہ ءُ ذمہ واری ءِ مارشت مارا چہ مدامی ئیں گلامی ءَ رکینیت ءُ ابدمانیں راجی زندمانے بکشیت۔ بہ قول شاعر، سرمچاریں ما پہ مات ءَ ندر بئیں، ما پہ ڈیھ ءُ راج ءُ ذات ءَ ندر بئیں۔